مسکین ہاں، ٻہوں بکھیا وداں، کئی ݙینہہ کنے روٹی نی، پیٹ خالی ہے۔ اگر مہربانی تھیوے کجھ انتظام تھیوے کھانے دا، کجھ ݙیو میں کیا۔ حضور ہک صحابی کوں بھیڄا، توں گھر کنے پچھ آ۔ او گھر کنے ڳیا، گھر وچ اللہ دا ناں ہے، باقی ݙیوݨ کیتے کوئی چیز نہیں۔ حضور فرمایا، او بدو، اللہ دا بندہ، ہݨ تاں نہیں، ہݨ تاں نہیں، اگر ہووے ہا تیکوں ݙیوں ہا۔ ان کوں غصہ آیا، بدو آیا غصہ۔ آکھے، لوگ آکھدے نے سخی ہے، اے سخی دا بیٹا ہے، جیڑھا ونڄے خالی نہ ولے، سوالی نہ ونڄے خالی۔ انہاں نال تے ہک ذرہ بھی نہیں۔ استغفر اللہ، معاذ اللہ، برے الفاظ آکھیندا ڳیا، ناشائستہ کلمات، بے ادبی دے لفظ۔ حضور چپ ہی سݨدے رہے، سݨدے رہے۔ ٻولدا رہے۔ صحابہ کوں غصہ آوے، بھئی کیوں نبی کوں برا بھلا آکھدے؟ حضور بس، بس، چپ رہو۔ ٻول ٻول تے دیہاتی آدمی، بدو آدمی، ان کوں تو ملیا جو کجھ نہیں، غصہ کریسی۔ سارے چپ، حضور چپ، کوئی جواب نہیں۔ جب رڄ کیتا ٻول ٻول تے، حضور دا اخلاق حسن ہے، جواب نہیں ݙتا۔ کوئی تیکوں برا آکھے توں صبر کر، جواب نہ ݙے۔ اے اخلاق حسن ہے رسول اللہ دا۔ اساں بھی جواب ݙیو، جواب ݙیو، جواب، جواب ݙیو، جواب۔ نبوی اخلاق تے نبوی طریقہ تے۔ حضور چپ، صحابہ کوں چپ کروائے، ٻول ٻول تے جب تھک ڳیا، واپس تھیا، واپس تھی وے پیا۔ حضور میں آ رہا بھی، ہݨ تاں نہیں، ہݨ تاں نہیں۔ باقی میں کوشش کرینداں، جݙݨ اللہ دی طرف کنے میکوں مال ملا، کتے کتے چھپا تے رکھساں، توں ایویں کر، ول ٻئے ٹائم آ، ایویں تیکوں ݙیساں۔ باقی کݙݨ آواں؟ حضور فرمایا، ایویں کر، توں ہفتے دے بعد آ، میں توں، آکھے، ٹھیک ہے، ٹھیک ہے، ہفتے دے بعد آوساں۔ سبحان اللہ۔ او برا بھلا آہدا پئے، ڳالیاں ݙیندا پئے، بخیل آہدا پئے، نعوذ باللہ، کنجوس آہدا پئے۔ حضور مرکدے پن، چپ ہن، آہدے پن، ہفتے دے بعد ہم تیکوں ݙیسوں، توں نہ کر۔ واہ رسول اللہ تیرا خلق حسن، نہ تیکوں غصہ آندا پئے، نہ توں ڳالی ݙیندا پئے، نہ ہوندے برے لفظ دا برا لفظ آکھیندا پئے۔ اے خلق عظیم والا جوان۔ ہفتے دے بعد ول او جوان واپس آیا۔ حضور اپݨے گھر وچ ہن۔ حضور اوندے کیتے چھپا تے رکھیا، بورے بورے، داݨے دے، کھجوریں دے، مٹھائی دے، جو کجھ بورے ہن تیار کیتے، وعدہ جو کیتا ہا۔ او جوان آیا، آواز ݙتا کہ اللہ دا پیغمبر، اللہ دا رسول، میں حاضر۔ حضور فرمایا، تیرے کیتے میں داݨے رکھی وداں، تیرے کیتے سامان ذخیرہ رکھی وداں۔ آکھے، تہاݙی مہربانی۔ صحابی کوں بھر ݙیو تے اٹھ کوں بھردے ݙیندے رہے، بھردے ݙیندے رہے۔ جیڑھے مال ݙٹھا، اٹھ ہی بھری جو کیا، ایویں خوش تھیا، خوشی وچ میری تعریف پئے کرے۔ آکھے، توں سخی، تیرا ابا سخی، تیرا ݙاݙا سخی، تیں جیڑھا واقعی میں سوہݨا سخی ݙٹھا ہی نہیں۔ بے شک لوگ سچ آکھدن، سوالی نہ ولے خالی، سوالی نہ ولے خالی۔ حضور فرمایا، صحابی ہوں ݙینہہ تے توں مسجد دے اندر ٻہوں برے الفاظ استعمال کرنے، صحابہ کوں ٻہوں ݙکھ تھیا تیرے اتوں، ݙکھ تھیا۔ اگر ایہ لفظ توں اتھیں آکھے تاں لوگ ٻہوں خوش تھیسن، تیرا کجھ خرابی اوندے دل وچ نکل ویسی۔ حضور، او عربی آکھے، میں اتھیں وی تیری تعریف کردا، توں تعریف دے قابل ہیں، سبحان اللہ۔ تاں میں تہاکوں یہ سمجھاوݨا چاہندا پیاں، اگر کوئی تیکوں برا آکھے، چپ کر، جواب نہ ݙے۔ اوہی شخص ہک ݙینہہ ول تیرے در تے آسی، ول تیری تعریف کرے۔ ایہو شخص جیڑھا ہے، پہلے برا پیا آکھے، ول تعریف شروع کیتے۔ توں اخلاق اپݨا سوہݨا رکھ، توں اپݨی صفت سوہݨی بݨا، توں صبر اختیار کر، توں عاجزی اختیار کر، نبیاں والی صفت اختیار کر، اللہ والے دی صفت اختیار کر۔ تیرا دشمن ول تیرا دوست بݨ ویسی، ول دشمن تیرے پیریں تے آ ویسی، خدا دے نزدیک بھی ولی اللہ آکھیا ویسی، دنیا دے اندر لوکیں دے ڳلے دا ہار بݨ ویسی۔ اللہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ ساݙے محبوب صلی اللہ علیہ وسلم کوں کمال خلق عظیم ݙتا، صبر اعلیٰ درجے دا، حلم اعلیٰ درجے دا، تواضع اعلیٰ درجے دا، درگزری اعلیٰ درجے دا، برداشت اعلیٰ درجے۔ اے جتنی سوہݨی سوہݨی صفتاں اعلیٰ درجے دے حضور صلی اللہ علیہ وسلم کوں عطا کیتے۔ سبحان اللہ العظیم العظیم۔ احادیث دے اندر مختلف قصے موجود ہیں۔ صحابی روایت کریندن، ہک بار حضور صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال ویندے پئے ہن، رستے نال سفر کریندے پئے ہن۔ لوگ سݨدے ہن، اے نبی نال ٻہوں ڈھیر مال ہے، اللہ دا خزانہ ہے، لوگیں تے ٻہوں احسان کریندے، غریبیں کوں ٻہوں ڈھیر ݙیندے۔ اتنا ہی چھک ݙتا جو حضور گویا ڈھہوݨ دے قریب آئے، اپݨے آپ کوں روک گھدے، گردن مبارک وچ لکیر آ ڳئی، چادر وی موٹی، سخت جو چھک تے گردن وچ لکیر آ ڳئی۔ حضور پچھوں ݙیکھ تے سمجھ ڳئے، اعرابی، عام آدمی کوں غصہ آوے، عام آدمی تے تیز بولݨ شروع کرے، گالیاں ݙیوے۔ حضور کوں نہ غصہ آیا، نہ آپ تیز تھئے، نہ آپ مندے کڈھے، نہ گالیاں ݙتے۔ ݙیکھ تے مرکے، مسکرائے، فرمایا، اعرابی خیر ہے، کیا ڳالھ ہے؟ خیر ہے، کیا ڳالھ ہے؟ سبحان اللہ۔ آکھے، میکوں پیسہ ݙے، میکوں مال ݙے، میکوں داݨے ݙے۔ حاضر، حاضر، میں تے ݙیوݨ کیتے آیا وداں۔ صحابی، ایندے اٹھ کوں بھر ݙیو، اینکوں داݨے وی ݙیو، اینکوں کھجوریں وی ݙیو، اینکوں مال وی ݙیو۔ اے جھڳڑے ہوندے ہن ساݙے، بد اخلاقی دے یا بخل دے یا ہتھ روکݨ دے۔ جے آدمی کجھ ݙے توں ہتھ کشادہ کر، ہتھ کشادہ کریسیں، جھڳڑے مٹ ویسن۔ اللہ دا دوست بݨ ویسیں، اللہ دا پیارا بݨ ویسیں، اللہ دا محبوب بݨ ویسیں، جھڳڑے مٹ ویسن، ترقی کریسیں۔ جھڳڑا وی نہ دین رہسی نہ دنیا رہسی۔ اللہ، سبحان اللہ۔ تم ٻیا قصہ سݨو۔ حضور صلی اللہ علیہ وسلم دی نو بیویاں ہن۔ آپ اپݨی بیوی دی باری کنے ہک رات ہیں نال، ہک رات ہیں نال تے ہک رات ہیں نال، نو راتیں مختلف بیوی نال۔ ݙینہہ دا سب ہک چکر مریندے ہن، لیکن راتیں ہر ہک دی جدا۔ ہک بیوی دی باری ہے، حضور اوندے نال ٻیٹھن۔ ٻی بیوی اپݨی خادمہ دے ہتھ وچ مٹھی چیز بݨا تے بھیڄے۔ ٻی بیوی، اوندی باری نہیں، اپݨی خادمہ دے ہتھ وچ کوئی مٹھی چیز گھر وچ بݨائی ہے، خادمہ آکھیا نبی کوں، فلاں دے گھر وچ ہوسن، توں ݙے آ۔ حضور اپݨے جیندی باری اوندے نال ٻیٹھن، ٻی بیوی دی بھیڄی ہوئی چیز اتھائیں پہنچ ڳئی، تاں ہوں بیوی کوں ݙکھ تے تھیسی۔ باری میݙی، ول او مٹھائی بھیڄیندی پئی ہے، کیوں؟ ہاں، حضور کوں، میݙے گھر والے کوں اپݨی طرف مائل کریندی پئی۔ میݙی باری تے میں ݙیواں، کوئی ٻیا آدمی بھیڄے تے بھیڄے، ٻی بیوی کیوں بھیڄیندی ہے؟ طبعی تقاضا نال ہوں خاتون کوں جیندی باری ہے ݙکھ تھیا۔ او خادمہ آئی، چیز پیش وی کیتی، ݙکھ وچ او پچھے ہتھ چاتے، ٹھکا ݙتا ہوں منگرے برتن۔ ٹھکا ݙتا، او ٹھکر دے برتن، پراݨے زمانے ٹھکر دے، او نیچے ڈھہ ڳئی۔ ڈھہ جو ڳئی، اتفاق اے کہ او ݙو ٹکڑے تھی ڳئے۔ اوندے اندر حلوہ ہا تے او برتن ݙو ٹکڑے تھیا، کجھ برتن وچ، کجھ زمین تے۔ اے ڳالھ تاں بڑی ݙکھ دی ہے۔ گھر والا ٻیٹھے، اوندے سامݨے او بیوی مارے، او ڈھہ ونڄے، شوہر کوں تاں غصہ آسی، شوہر تیز تھیسی، گالیاں ݙیسی، تھپڑ مریسی۔ لیکن رسول اللہ جو خلق عظیم والے، نہ غصہ کریندن، نہ تیز تھیندن، نہ گالی ݙیندن، کجھ وی نہیں، چپ۔ اے تیݙا رسول اللہ ہے، اللہ دا پیغمبر ہے۔ حضور تلے لتھے، تخت سوری تے ٻیٹھے ہن، چارپائی تے تلے لتھے، آپ او مٹھائی چاتے، او جو ٹکڑا ہوا جو اتوں تے صاف ہا، کجھ تاں مٹی تے آ ڳئی، جو صاف ہا او ٹکڑے دے اتوں جمع کیتے، ہک پاسے رکھے۔ او جو خاتون جو دھک ماریا، اونکوں آکھیا، غیر آدمی دے برتن کوں توڑیا ودی، ہݨ اے برتن بھرݨ تیݙے توں لازم ہے۔ شرعی فیصلہ اے، توں ماری، تیݙے مارݨ نال برتن ٹٹ ڳیا، تے ہݨ تیݙے برتن کہیں ثابت برتن چا تے اینکوں ݙے، اے شرعی فیصلہ ہے۔ باقی اے توں غصے دے قابل نہیں، کیونکہ تیݙی طبعی تقاضا ہے، توں مجبور ہیں، اے دھک مارݨ تے توں مجبور ہیں، توں مجبور ہیں، تے مجبور کوں معاف کرݨ لازم ہے۔ میں تیݙے متوں ناراض نہیں تھیندا، توں اپݨے حال تے واقعی حق ہیں، توں درست ہیں، جو کیتی ٹھیک کیتی، تیݙے کوں میݙی طرف کنے کوئی حساب نہیں، باقی برتن بھر ݙیوݨ تیݙے توں لازم ہے۔ او بی بی صاحب اٹھی، او برتن ثابت ݙے ݙتے، خادمہ برتن چا ڳئی، باقی جو ثابت ہا، حضور چاتے، پر بی بی صاحب کوئی ڳالھ نہیں، غم ہووݨ دی کوئی ڳالھ نہیں، اے ہݨ حلوہ بھیڄیا ودے، ہݨ کٹھے کھاسوں پئے، اللہ دی نعمت آئی پئی۔ حضور نال سوہݨے سوہݨے لفظ ٻولے، اوندا غصہ، او بس اپݨا کم پورا کیتا، اوندا وی غصہ ختم تھی ڳیا، کٹھے وی حلوہ کھاوندے پئن، ہک ٻئے نال پیار وچ غرق تھئے ودن۔ بس سبحان اللہ وی راضی، نبی وی راضی، بی بی وی راضی، پھر جنت دا ٹکڑا بݨ ڳیا۔ اے کوئی ایجھا آدمی، ایجھے صبر والا۔ ساݙے گھر دے اندر جھڳڑے ٻہوں، سب کنے زیادہ میاں بیوی دا جھڳڑا ہوندے، اے خوش اصل نہیں ہوندے۔ میݙا مٹھا، اگر اللہ راضی تھی۔